السلام عليڪم پيارا دوستو ٻڌندڙو ماڻ وارو جيئن ته مان فقير معروف سولنگي وري هڪ دفعو ٻيهر حاضر ٿيو آهيان هڪڙو ٿورڙو ٽافڪ آهي وتائي فقير جو عشق جي باري ۾ عاشق ته هن دنيا ۾ گهوڙ آهن عشق ڪرڻ وارا محبت ڪرڻ وارا پر هاڻي جيڪڏهن شوقين ۽ محبت ۽ سڪايل ڏکايل هوندا ته هن نقطي کي چڱي طرح ٻڌندا ۽ هن کي سمجهندا ۽ هن جي موٽ سٺي ڏيندؤ انشاء الله. هڪ ڏينهن وتايو فقير پنهنجي هڪ دوست سان اوڀاريون لاهاريون ڳالهيون ڪري رهيو هو ته ڳالهيون ڪندي ڪندي اچي عشق جي ڳالهه نڪتي. جيئن پاڻ ۾ چار دوست ويهندا هئا پوء ڪندا هئا پچار، ڪو گلا ڪندو ها ڪو ڪو پچار ڪندو آ، ڪو ڳالهه عشق جي ڪندو آ ته فلاڻو مون فلاڻي سان عشق ڪيو، هيئن ٿيو، هاڻي وڌيڪ مان چٽا لفظ ڪونه ٿو چوان، سمجهي سمجهندا هوندؤ. فقير پڇيو ته عشق ڇا آهي؟ دوست چيو ته فقير عشق دل جي وندر ۽ هيء توهان جي منهنجا پيارا دوستؤ، نوجوانؤ، ننڍا وڏا ٻڌندڙؤ، توهان جي ٻڌڻ وٽان ۽ توهان جي پرائڻ وٽان ۽ اميد آهي ته هن لفظن جي مون کي توهان موٽ سٺي ڏيندؤ. ڇو ته هن ۾ وضاحت ڀلي اٿو. دوست چيس، فقير عشق دل جي وندر ۽ روح جي راحت آهي، جنهن کي اندر ۾ عشق ناهي اهو انسان ڄڻ ڄائو ئي ڪونهي. ان تي فقير وراڻيو، ڀلا اهو عشق ڪنهن سان ڪبو آهي ۽ ڪيئن ڪبو؟ دوست چيس، فقير مرد جو عشق هميشه عورت سان ٿيندو آهي ۽ ان کي متوجه ڪرڻ جا ڪيترائي طريقا آهن. ۽ تمام اها عجيب ڳالهه اٿو ۽ ڀلي ڳالهه اٿو ۽ هن کي توهان پرائجو، هن مون پرائيندؤ ۽ هن کي سمجهجو ۽ هن جي موٽ مون کي ڏجو، مهرباني ڪجو. پر هڪڙو ته صفا سولو آهي، ان کي پهرين سنهو ڀتر کڻي اشارتن هڻبو ۽ پوء جيئن ئي مڙئي مرڪي نهاري ته سمجهه ٺهي وئي. خبرون چارون ڪري ٻئي موڪلائي پنهنجو پنهنجو گس وٺي راهه جا راهي ٿيا. فقير ڪنهن ڏينهن گس وٺي پئي ويو ته ڏٺائين هڪ عورت اڪيلي پئي وڃي. صورت ۾ به موچاري آهي، دل سرڪيس، سو دوست جي عشق واري ڳالهه ياد اچي ويس. هن ان رمز کي آزمائڻ لاء چڱو موچارو ڀتر کڻي ٺڪاء ڪرايائين. مائيء سڳوريء کي جو وڃي کيس لوندڙيء ۾ لڳو، ويچاريء جي وڃي ويچاري وڃي پٽ تي ڦاڪو ڪيو. ۽ ڏندڻجي وئي. فقير ويٺو ويس ۽ ان ڏي نهاري چوڻ لڳو، مون توکي پٿر هنيو عشق ڪرڻ لاء ته اشارو سمجهي مرڪين، تون وري ڏند پئي ڇڪين. هڪ ڏينهن اها هن کي خبر ئي ڪانه هئي ته هيء موڙاگي وئي موڪلائي ۽ هن کي ڌڪ ئي اهڙو لڳو لوندڙي وارو پوري ٿي وئي. وتايو فقير وري پنهنجيون ڳالهيون پيو ڪريس. هڪ ڏينهن وتايو فقير منهنجا ڀاء اهڙا به توهان ڀتر نه هڻجو اهڙا پٿر به نه هڻجو جيڪو جنهن مون وري ماڻهو ماري وجهو. ڀتر اهو هڻجو پيار وارو اشاري وارو مرڪڻ وارو محبت.